ضلع بکھر دے ایم این اے تے ایم پی اے بھاویں ڄنگھاں اتاں کر کھڑو نا تے سر تلے کر کھڑو، تاں تساں اللہ دے حکم نال سعید اکبر کوں نہ عزت گھٹا سڳدے ہو تے نہ اس کوں ہرا سڳدے ہو۔ سارے وݙے وݙیرے اکٹھے تھی ونڄو تاں، کیونکہ اوندے نال اللہ دی ذات ہے اور اوندی نیت صاف ہے تے اوندے نال عوام ہے۔ اڳے وی پورے 3.5 سال منافقت کیتی نے، تے لیکن اللہ تعالیٰ اوندی عزت ہی رکھی ہے تے پورا ضلع ہی اس چلائے اور پورے ضلع دی عوام دے نال تعاون ہی رکھیس اور ضلع دے وچ کم وی کرائس تے اپݨا ضلع وی چلا گھدیس تے تہاݙے وچوں نکل آئے پولے پولے، آرام آرام نال، تہاݙی منافقت نال۔ ہݨ جیڑھے آہدے ہو سعید اکبر لوٹا ہے، تے اے گٹر کونی، لٹرین والا پارٹ کونی عرفان اللہ، جیڑھے دا بھرا نون لیگ نال ہے تے آپ نون لیگ اچ رہ کے تے ہݨ پی ٹی I پاسے نسے۔ کیوں پی ٹی I والے پاسے نسے؟ او پی ٹی I والے پاسے نسے جو سعید اکبر اس کوں اݙے جتیاں پواوے آ، جتیاں دا ہار ڳل دے وچ۔ تے جیڑھا ثناء اللہ خان ہے، او پی ٹی I والے پاسے نسا ہے جو اس کوں مجید خان اݙے ناہی ونڄݨ ݙیندا۔ مجید خان ہی ٹھڈڑ نہ ہووے نا، ٹھڈڑ جو ہے۔ تے اس ٻلھݨ نال اوہو کار کرے، ٻلھݨ دا گھر ہی نہ رہوے نہ ٻاہر۔ تے 3.5 سال ثناء اللہ خان اتھے رہیے، کݙاں کہیں دا فائدہ خانی کیتس، کہیں دا کوئی کم کرائس، یا ݙسے کہیں ایریے دے وچ ڳیا ہووے، کہیں دا سلام دعا کیتا ہووے۔ جو کوئی اتھے کم تے ونڄیا تے ایݙا کوئی نکل ویندا ہئی۔ بھڑ پوندا ہئی بندے نال، لڑ پوندا ہئی۔ تے افضل خان ڈھانڈ لہے نون لیگ نال تے عامر عنایت بداخ ودی ہئی جناب۔ ٻیا لوئر ودے اتھوں غضنفر چھینا۔ مبارک ہووے جی نون لیگ آلیاں نال۔ او بھیڑے دو نمبریاں کریندے ہو، منافقتاں کریندے ہو۔ تساں تاں آڑ گھندے ہو کوئی، تساں تاں گھندے ہو ٹکٹاں دی آڑ تے جت ویندے ہو۔ تساں تاں حکومت دی آڑ کر کے جت ویندے ہو نا۔ نہیں تاں اونج نوہ جت سڳدے نماݨیاں کول۔ تے نہ تہاݙے پوری عوام جتݨ ݙیندی ہے۔ نماݨی او ہن جیڑھی پورے ضلع دی پہچاݨ ہے انہاں دی، اور ضلع دی عوام انہاں دے نال ہے۔ اساں تاں اتنے ذلیل تے خوار تھئے ہیں، اساں تاں اپوزیشن وچ رہ ویندے، 20 سال تھی ڳئے، 25 سال، کلور کوٹ والے جتنے وی ہن، کیونکہ وونٹ ݙیندے ہیں نماݨیاں دی وجہ کوں۔ نماݨی بھاویں کھوتا تے کھرکے کھڑا لین چا نا تے بت ہی کھڑا لین چا، وونٹ اساں اسے ݙیوݨے۔ لیکن نماݨیاں دا جیڑھا وونٹر ہے، جیڑھا گروپ ہے، اس کوں اے سارے والے M N A, M P اے، کلور کوٹ والے ذلیل کر ݙیندن، خوار کر ݙیندن، ایویں ݙیندن جیویں چٹے کپڑے تے دھانگ ہووے، کوئی کم نہیں کریندے۔ لیکن اللہ چنڳا کریسی۔ ہݨ اساں نماݨیاں نوں ایہا منت کریندے ہیں، کوئی نہیں تاں آپ آون یا کوئی بندہ اے جیہاں کھڑا لین، جیڑھا کوئی سپورٹ کرے عوام دی۔ اے تاں گروپ خراب کریندے جیڑھے ایم این اے تے ایم پی اے منافقت کریندے۔ جے جت ویندے جی اساں سب کجھ اساں کیتا ہے۔ جتدے کہیں دی وجہ کول ہن، او نماݨیاں دی وجہ ہے، او نماݨیاں دے ووٹر ہن۔ اے تاں ویسے کہیں کم کراوݨا ہووے نا، انفرادی کم کوئی پولیس دا، کوئی تھاݨے دا، کوئی پٹواریاں دا، تے نکے چپڑاسی کوں آہدن، "جی سر جی، مہربانی ہوسی، کرو اڄ کم۔" نہیں تاں وت آہدن، "سیکرٹری کوں نمبر ݙتی ونڄ، تیݙا کم پچھوں ہو ویسی۔" تے ثناء اللہ تیویں کہندے، "میݙا لالا او، میݙا پتریر۔" اس لالے تے بندہ منہ چ موتݨا ہے، اس لالے تے پتریر نوں۔ جیڑھے تاں کم ہی نہ کرو، صرف پیار اخلاق نہیں ہوݨا چاہیدا، کم نال ہوݨا چاہیدا عزت، کم نال عزت ہے، کم کرݨا چاہیدا، کم کر کے ݙکھاوݨا چاہیدا۔ جیڑھے مین کم ہن نا ساݙے، او انفرادی کم ہن۔ کݙاہوں اساں تھاݨہ چ پھسے پئے ہیں، کݙاہوں پٹواری خانے چ، کݙاہوں ہسپتالاں چ پھسے پئے ہیں۔ ترقیاتی کم تاں اللہ دی ذات ہے، او ہوندے رہسن، تھیندے رہندن، وہی کراوݨے چاہیدے ہن۔ جیڑھے تساں ہک ساکوں نکے جیہے تھاݨے چ نو کڈھا سڳدے، چوکی توں نو کڈھا سڳدے۔ واہ بھائی واہ، ایم این اے تے ایم پی اے، او نماݨی ہن جیندا ڈیرہ چلدا ہے، اور او ہرے ہوئن چاہے جتے ہوئن، اپݨے ڈیرے توں نہیں ہلدے، پوری عوام دے وچ رہندن، فائدہ ٹکا کریندن۔ اے جیڑھے ہرے ہن تاں مل ویندن، جو جتن تاں مل ویندن، اے کم شم نہیں کریندے۔